Dîmenên Serokwezîran Mesrûr Barzanî bû tînin ser ekranê ku gehiştiye Zêrevaniyê ji bo bilindkirina alayê pîrozê Kurdistanê di roja pîroza helgirtina berzragirtina şikûya alayê Kurdistanê ku ji bo vî alayî rengên vî alayên cuda bi hezaran sal e derbirînê ji xebat û şoreşa gelê Kurd dikin. Li sala 1999 ev roje weke rojeke fermî ya bilindkirina alayê Kurdistanê li Parlamenta Kurdistanê hate pesendkirin, rengê wê jî hatine tesbîtkirin. Ev alaye weke alayê hemû Kurdan li her çar aliyên welat tê zanîn li tevahiya dunyayê. Ev rûke jî li nava welat li Başûrê Kurdistanê bi amadebûna Serokwezîrên Herêma Kurdistanê Mesrûr Barzanî li Fermandeya Zêrevaniya Pêşmergeyên Kurdistanê alayê pîrozê Kurdistanê bi destên wî tête bilindkirin. Ev e hêmayê serbilindê Kurdistanê. Alayê Kurdistanê sembola Kurda ye li hemû Kurdistanê. Ji bo navê jî bi dirêjahiya dîrokê û zêdetir ji sedan salan Kurdan qurbanî dane ji bo bilindkirina vî alayê Kurdistanê. Lê kêleka wî hejmareke zêde ya pêşmergeyên Fermandeya Zêrevanî hene. Fermandarê Fermandeya Zêrevanî Ezîz Weysî her wiha Wezîrê Navxwe Rêber Ehmed, Wezîrê Pêkhateyan û çend berpirsên dî yên hikûmî amade ne. Di roja bilindkirina alayê Kurdistanê de ji bo bilindkirina alayê pîrozê Kurdistanê li paytextê Herêma Kurdistanê Hewlêrê di roja helgirtina û bilindkirina alayê pîrozê Kurdistanê de. هەڵمەت بەر گیان بەخشی ئازا ڕۆڵەی گەلی کورد تۆ سەرت بەرزە وەک قەندیل هەڵگورد سڵاو پێشمەرگە ئەی باوەڕ پۆڵا لە سایەی تۆیە هەر بەرزە ئاڵا هیوای تۆ ئاشتی و ژینی سەربەستی بۆیە لە دڵدا هەر خۆشەویستی. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان بە ناوی فەرماندە و ئەفسەران و پێشمەرگە قارەمانەکانی فەرماندەی پێشمەرگەی زێرەڤانی پڕ بە دڵ بەخێراتنی زۆر بەڕێز جەنابی کاک مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و هەروەها وەزیرە بەڕێزەکان و تێکڕای میوانە خۆشەویستەکان دەکەین بەخێر بێن سەرچاو. خۆشحاڵین ئەمڕۆ لە ڕۆژی ئاڵای پیرۆزی کوردستان لێرە لە سەنگەری پێشمەرگایەتیەوە جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ئەو یادە بەرز ڕادەگرێ. بەڕێزان ئێستاش هەر بەم بۆنە پیرۆزە داوا لە کۆمەڵەی ئاڵا دەکەین ئاڵای هەمیشە پیرۆز و شەکاوەی کوردستان هەڵبکەن بفەرموون. وەریۆ کۆمەڵی ئاڵا باشە چەک ئاسایی ڕێکە وەرگە بۆستە. کۆمەڵی ئاڵا سڵای فەرماندە سڵا کە. Rewşa çek. Ab. Buraya rast. Ayrıgı. Komale ala asayî rê ke. زۆر سپاس بۆ بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان. بەڕێزان ئێستاش گوێ دەگرین لە وتاری زۆر بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان با بفەرموێ. زۆر سپاس. بە ناوی خوای گەورە و مێهرەبان بەیانیتان باش. ڕۆژی ئاڵا لە ئێوەی بەڕێز و هەموو پێشمەرگە قارەمانەکان و هەموو خەڵکی کوردستان پیرۆز بێت. ئەم ئاڵایە ئاڵا و هێما و سیمبولی خەبات و قوربانیدان و پێناسەی نیشتیمانی گەلەکەمانە. ئەم ئاڵایە بووەتە دوا بەرگی جەستەی هەزاران شەهید. ئەم ئاڵایە لە کاتێکدا لەلایەن پێشەوا قازی ڕادەستی سەرۆکی نەمرمان مستەفا بارزانی کرا، دواتر لەسەر لوتکەی هەموو شاخەکانی کوردستان هەڵکرا و بەرز ڕاگیرا. لە ژێر سەرکردایەتی و ڕابەرایەتی سەرۆک بارزانی هەر ئەم ئاڵایە لە کۆشک و تەلار و پایتەختی وڵاتانی دنیادا هەڵکرا و ڕێزی لێ گیرا. ئەم ئاڵایە هێمای نەتەوەیی و نیشتیمانی هەموومانە. هێمای پێکەوەژیانی ئایینی و نەتەوەیی هەموو خەڵکی کوردستانە. ئەم ئاڵایە بووەتە هێمایەک بۆ پێناسەکردنی پێکەوەژیانی گەلان لە کوردستان و بووەتە هێمایەک بۆ هەموو ئەو ئازادیخوازانەی پەنایان هێناوەتە بەر کوردستان، چونکە کوردستان بە خاکی پێکەوەژیان و ئاشتی و ئازادی ناسراوە. لەسەر هەموومان ئەرک و پێویستە ئەم ئاڵایە بەرز ڕابگرین و نەیەڵین بە هیچ شێوەیەک شکۆی نەتەوەیی و نیشتیماییمان بە هەر بیانۆیەک بێ بشکێت. داوام لە نەوەی داهاتوو و لە گەنجەکانی ئێمە ئەوەیە بزانن کە لە پێناو ئەم ئاڵایە و لە پێناو شکۆی نەتەوەیمان چ قوربانییەک دراوە. شکۆی نەتەوەیمان نە بە پارە دەکڕدرێ نە دەفرۆشرێ. شکۆیەکە کە بە خوێنی هەزاران شەهید هاتووتە دی. من لێرەوە دەستخۆشی لە هەموو ئێوەی قارەمان، هەموو پێشمەرگە قارەمانەکان دەکەم و دەستی دایکی هەموو ئەو شەهیدانە ماچ دەکەم کە لە پێناو بەرزڕاگرتنی ئەم ئاڵایە خەباتێکی بێ وچانیان کردووە و قوربانی زۆرتان داوە. شانازی بە بوونی خۆمان دەکەین کە لە ژێر سایەی ئەم ئاڵایە بتوانین بەردەوام بین لە خزمەتکردن بە گەل و نیشتیمانمان. داوا لە هەموو لایەنە سیاسیەکان لە هەموو بیر و بوچوونە جیاوازەکان لە کوردستان دەکەم لە ژێر سایەی ئەم ئاڵایەدا بەیەکەوە بەرگری لە دەستکەوتەکانمان بکەین و خەبات بکەین بۆ بەدیهێنانی بژێوی ژیانێکی باشتر و بەختەوەرتر بۆ هەموو گەل و نەتەوەکانی کە لە کوردستاندا دەژین. سوپاسی خۆڕاگریتان دەکەم. دەستخۆشیتان لێ دەکەم. ئینشەڵا هەر سەرکەوتوو و سەلامەت بن. ئاڵای بەرزی کوردستانیش هەر بەرز و شەکاوە بێت. زۆر سوپاس. زۆر سوپاس بۆ بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان. ئاڵای کوردستان ڕەمزی نیشتیمان کە با نامێنێ و تۆ بێ دەنگ ئەبی وەکو ئەو کێوە مەنگ و سەگ ئەبی گیانم دەربچێ و تۆ بجولێنێ بۆ یەک هەناسە بەلەرەت بێنێ. Belê, hev bi amadebûna Serokwezîran Mesrûr Barzanî Roja Alayê Kurdistanê li Hewlêra paytext hate pîrozkirin. Bi amadebûna Wezîrê Navxwe Rêber Ehmed, Fermandeyê Fermandeya Zêrevanî Ezîz Weysî û hejmareke pêşmergeyên Zêrevanî bi kiç û kuran ve, herwiha hejmareke dî ya kesayetiyên û maqûlên Hewlêrê Alayê Bilindê Kurdistanê Bi bilindî, bi serberzî rengên wê yên cuda hatine bilindkirin. Mesrûr Barzanî di gotara xwe de got, Ev alaye bûye bergê dawiyê bi hezaran qehreman û şehîdan. Ev alaye yê Pêşewa Qazî Mihemed daye destê serkirde Mela Mustefayê Barzanî. Pişt re Serok Barzanî li bilindahiyên hemî çiya û zinaran li Kurdistanê bilind kirî. Ev alaye hêmayê serweriya miletê Kurd e. Spasiya xweragiriya hemû Kurdistanê dikeyn. Serberzîn ku li jêr vî alayê pîrozê renga û rengîn bi azadî li Herêma Kurdistanê dijîn. Berz û bilind e ala keman, pîroz e, qet nakewê ala keman.